салом дӯстони меҳрубон, имрӯз 27 ноябр аст ва шуморо бо хабару гузоришҳои тоза аз Тоҷикистону ҷаҳон дар барномаи ахбори озодӣ ошно мекунем. Нахуст сархати мавзӯъҳо. баъди ҳамла ба ду сарбози горди миллӣ дар Вашингтон, Амрико баррасии дархостҳои муҳоҷирати шаҳрвандони Афғонистонро муваққатан боздошт. ҳамчун президенти Амрико ман тазмин медиҳам ҳайвоне ки ин ҷиноятро содир кард сахттарин ҷазоро бигирад. дар ҳоле ки президенти Тоҷикистон аз нооромии марзи Афғонистон ибрози нигаронӣ намуд, Путин дар Бишкек ба кишварҳои узви СПАД силоҳи муосир ваъда додааст. пешниҳод мекунем ки барои нирӯҳои дастҷамъӣ барномаи густурдаи таъмини аслиҳаву муҳимоти муосири Русия ки дар набард таъсиргузор буданд таҳия гардад. ва чангу ғубори ҳавои Эрон ҳаёти сокинони шаҳри Теҳронро ба қадри кофӣ тоқатфарсо кардааст. خانواده ما الان دچار سردرد، حالت هوا، سرگیجه و اینا هستن. بچه‌ها هم حالشون خوب نیست، سرفه‌های عجیب غریبی میکنن. ولی شروع میکنیم از خبری وزارت کار خارجه تاجیکستان که میگوید در نتیجه حمله در مرز تاجیکستان افغانستان 3 شهروند چین به هلاکت رسیدند. در بیانیه وزارت که روز 27 نوامبر نشر شد آمده است، حمله شب 26 نوامبر از قلمرو افغانستان به قرارگاه کارمندان یک شرکت استخراج طلا با نام شاهین اسم در نویه شمسدین شاهین صورت گرفته است. در بیانیه آمده است حمله مذکور با استفاده از سلاح‌های آتشفشان و دستگاه پرواز کننده بی سرنشین مجهز با نارنجک عملی گشته است که در نتیجه آن 3 کارمند شرکت شاهین اسم به هلاکت رسیدند. وزارت امور خارجه حمله به قلمرو تاجیکستان و مرگ 3 شهروند چین را قاطعانه محکوم کرده از طالبان حاکم در افغانستان خواسته است جهت تأمین ثبات و امنیت در سرحد تدبیرهای مؤثر بیاندیشند. در بیانیه گفته شده است با وجود تلاش‌های منتظم جانب تاجیکستان جهت حفظ امنیت و ایجاد فضای همکاری متقابلا سودمند در منطقه‌های نزدیک سرحدی تاجیکستان و افغانستان، عمل‌های گروه‌های جنایتکار واقع در قلمرو آن کشور برای خلالدار نمودن وضع سرحدی ادامه دارند. از این رسای 1 سال پیش در همین منطقه از آن سوی مرز و از طرف شخصان مسلح حمله صورت گرفته 1 شهروند چین کشته و 5 نفر زخمی شده بود. در همین حال در امریکا تحقیق حمله به 2 سرباز گارد ملی ایالات متحده ادامه دارد که در دل واشنگتن پایتخت امریکا هدف تیر تفنگ قرار گرفتند. مقامات گفتند حمله‌ور یک پناهجوی افغان بوده است که در امریکا غیر قانونی حضور داشت. جزئیات بیشتر در گزارش همکارم کایمرسیاتا. 2 سرباز گارد ملی امریکا روز چهارشنبه در نزدیکی کاخ سفید هدف تیراندازی قرار گرفته سخت مجروح شدند. مقامات حادثه را حمله غافلگیرانه خواندند. سربازان از واحد گارد ملی در ایالت ویرجینیا غربی در چند متری کاخ سفید به گشت زنی مشغول بودند. جف کیرال معاون سردار پلیس واشنگتن در نشست خبری گفت که حادثه تقریبا ساعت 2:15 بعد از ظهر رخ داده است. آنگونه که گفتم ظاهرا فرد مسلح ناگهان به سربازان گارد ملی حمله کرده است. او را سربازان دیگر گارد و مقامات انتظامی زود بازداشت کردند. به گفته پلیس سربازان دیگر حمله‌ور را زخمی و سپس دستگیر کردند. کش پاتل مدیر خدمات تحقیقات فدرالی امریکا گفت که وضع 2 سرباز وزنین است. یک نماینده وزارت عدلیه گفت که گمانبر رحمان الله لکنوال شهروند 29 ساله افغانستان و ساکن ایالت واشنگتن می باشد. حادثه همچون عمل تروریستی تفتیش می شود. رحمان الله لکنوال سال 2021 توسط برنامه روادید مخصوص برای گروه خاص افغانها به امریکا رفته است. در آن سال ایالات متحده هزاران نفر از افغان‌های را پذیرفت که به نیروهای آمریکا در افغانستان کمک می‌کردند و بعد از بازگشتن طالبان به قدرت جانشان به خطر افتاد. اما مهلت روادید او پایان یافته حضورش غیر قانونی بوده است. دونالد ترامپ رئیس جمهوری آمریکا در واکنش به این حمله در یک پیام ویدیویی در شبکه اجتماعی گفت: همچون پرزیدنت امریکا من تضمین میدیم حیوانی که این جنایت را صادر کرد سخت‌ترین جزا را بگیرد. خدمات مهاجرت امریکا شام چهارشنبه گفت که بررسی درخواست‌های مهاجرت شهروندان افغانستان را موقتاً بازداشت. این قرار را پس از اظهارات دیگر ترامپ اعلام کردند.
ما باید دوباره پرونده همه شهروندان خارجی را که در عهد بایدن از افغانستان آمدند بررسی کنیم و همه چاره‌های ضروری را بیاندیشیم تا بیگانگان نالازم و بیفایده برای کشور از اینجا خارج کرده شوند. پیت هکست وزیر دفاع یا وزیر جنگ امریکا گفت که برای تأمین امنیت در واشنگتن نیروهای بیشتر فرستاده می شوند. پرزیدنت ترامپ از من خواست و من از فرمانده ارتش خواستم به واشنگتن 500 سرباز علاوگی گارد ملی را فرستاد. نیروهای گارد ملی را ماه اوگوست بر رغم مخالفت مقامات محلی و دموکرات ها به واشنگتن فرستادند. شما برنامه اخباری رادیو زودی رو تماشا دارید. امروز در شهر بیشکک قرقیزستان که نشستی رهبران کشورهای عضو سازمان پیمان امنیتی دست جمعی برگزار شد، امامعلی رحمان پرزیدنت تاجیکستان با ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه اویدی همکاری‌های دو کشور ملاقاتی کوتاهی داشت. در جلسه مذکور پوتین ذکر نمود که دولت‌های عضو این سازمان باید با اسلحه موثری که در نبردها موفق بودند مسلح گردانیده شوند. ادامه موضوع در گزارش همکارم مومن احمدی. نشستی رهبران کشورهای عضو سازمان پیمان امنیتی دست جمعی که تاجیکستان هم عضو آن است در بیشکک به پایان رسید. آنها در اعلامیه روز 27 نوامبر گفتند که از افزایش نزاع‌ها نگران هستند و مبارزه را با قاچاق مواد مخدر، مهاجرت غیرقانونی و تروریسم و افراطگرایی ادامه خواهند داد. در این نشست ریاست دوره سازمان از قرقیزستان بر روسیه گذشت. ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه پیشنهاد کرده است که نیروهای سازمان را با سلاح‌های به گفته او معاصر روسی تأمین کنند. سلاح‌هایی که به ادعای پوتین کارآمدیشان در عملیات واقعی نظامی ثابت شدند. احتمال اشاره او به جنگ روسیه در اوکراین است که مسکو تقریباً 4 سال پیش آغاز کرد و آن را رسما عملیات مخصوصی نظامی مینامد. پیشنهاد میکنیم که برای نیروهای دست جمعی برنامه گسترده تأمین اسلحه و مهمات معاصر روسیه که در نبرد تاثیرگذار بودند تهیه گردد. در همین حال رئیس جمهوری تاجیکستان وضع را در جهان مرکب خوانده توجه سازمان پیمان امنیتی دست جمعی را به مسائل امنیتی بخصوص در سرحدها درست شمرده است. تاجیکستان که با افغانستان مرزی طولانی و آسانگذر دارد از حضور جنگجویان در آن سوی آمو و احتمال عبور قاچاقچیان مواد مخدر نگران است. سازمان پیمان امنیتی دست جمعی پس از پاشخوری اتحاد شوروی تأسیس یافته، حالا ارمنستان و بلاروس، قزاقستان، قرقیزستان، روسیه و تاجیکستان را در بر میگیرد. این سازمان را بعضا به ناتوانی برای پیشگیری از مناقشه بین اعضای خود و حمایت منافع آنها تنقید میکنند. ارمنستان پیشتر اعلام کرده بود که احتمال از عضویت سازمان بیرون شود چون در جنگ آذربایجان و ارمنستان بر سر قره‌باغ کوهی وظیفه‌های خود را اجرا نکرد. در نشست بیشکک هم سروزیر ارمنستان نبود. نخستین و تا حال یگانه مورد استفاده از نیروهای صلح‌خواه سازمان پیمان امنیتی دست جمعی ماه ینور سال 2022 در قزاقستان انجام شد، زمانی که قاسم جامر توقیف در پی اعتراضهای ضد حکومتی و بی‌ترتیبی‌ها از این سازمان کمک خواسته بود. برنامه را ادامه می‌دهم. پیوندان یک فرد گم شده در نویه 8 کمک می‌خواهند. اکمل حمید 27 ساله اول همین ماه به جستجوی چورویش رفته دیگر بر نمیگردد. منطقه‌ای که او ناپدید گشته است نزدیک به سرحد ازبکستان میباشد. پدر و دیگر پیوندانش میگویند که او احتمال مجروح شده و در تل و تپه ها درمانده است. برخی نمایندگان مقامات محلی گفتند جستجو ادامه دارد. فرزان محمدی تفصیلات بیشتر می‌دهد. دهها ساکن پنوک در ناحیه اش تقریبا یک ماه باز اکمل حامیدوفی همدههشان را در کوه و تپه ها جستجو دارند.
акмал ҳомидов рӯзи 3 ноябр ҳамроҳи бародаронаш ба нигоҳубини чорво рафта, вале бар асари шамолу сардӣ нопадид гаштааст. ба гуфтаи пайвандонаш ӯ бори охир шоми 3 ноябр телефонӣ ба бародараш гуфтааст ки тавони ба боло баромадан надорам ва омада ба ман ёрӣ диҳед, аммо баъди он телефонаш хомӯш гаштааст. гирди атрофа кофтагӣ баъд посёлка ба хабар кардия посёлка одамо буромадагӣ солдато буромадаган то соати 12 шаба кофтком кардиган ягон хел вай нашудагӣ баъд фуромда омдагӣ аз числи 4 сар шуд то ҳамирӯза то ҳоло одамо кофтком каросянд ҳамун ҷое ки буромадагӣ кураба аммо атрофа то 5 километра гирди атрофа кофтан ягон хел навигарӣ нест. минтақае ки акмал ҳомидов нопадид шудааст бо ӯзбекистон ҳаммарз аст. як масъули мақомоти маҳаллӣ рӯзи 27 ноябр дар суҳбат бо Радиои Озодӣ гуфт аз он сӯи марз низ ҷустуҷӯ натиҷа надодааст. телефонаш кисашанда ёфта тиян якашон зиндаму мурдаму ман як меро дунидама худо меро худо ҷонам ҳалок барф наборида дига накарам бачая ёвам гуфта ҳараката минанде додарса шаб саҳар ховам не дига не анеминаку. акмал ҳомидови 37 сола соҳиби оила ва 2 фарзанд аст. ҳоло пайвандонаш умеддоранд ки то сардиҳои шадид ӯро меёбанд ва ба ин кор аз маъмурони наҷот дар вилояти суғду душанбе мадад мехоҳанд. беш аз 90% тоҷикистон кӯҳсор аст ва баъзан чунин иттифоқ рух медиҳад. чанд аз ин ҳодисаҳо бо фоҷиа анҷомида ҳолатҳои баръакс низ кам нестанд. дар чанде аз вилоятҳои Эрон ба сабаби олудагии ҳаво мактабҳоро баста ва ё онлайнӣ карданд. дар Теҳрон бузургтарин шаҳри кишвар ба ҳадде олуда шудааст ки ба гуфтаи баъзе аз сокинон дигар ба сахтӣ пешчашми хешро мебинед. Теҳрон ки бештар аз 10 миллион сокин яъне баробар ба тамоми аҳолии Тоҷикистонро дорад, ҳар сол шоҳиди олудагии ҳаво ва мушкилоти зиёд дар сеҳати мардум мешавад. ҳамкорам Тоҳири Сафар гузориш медиҳад. олудагии ҳаво дар Теҳрон ба ҳадде расидааст ки ба гуфтаи баъзе аз сокинон бо берун омадан аз хона аҳволи касб бад мешавад. یکیش خودم بودم که تنگی نفس گرفتم با این هوا و نمیتونم فعالیتم بکنم با تو خونه انجام بدم. این نمونهش وقتی من بیرون بی حالم اصلا کسلم حال خوشی ندارم. خب افراد مسن خانواده ما الان دچار سردرد، حالت هوا، سرگیجه اینا هستن. بچه‌ها هم حالشون خوب نیست، سرفه‌های عجیب غریبی میکنن. والا خود منم میام بیرون میبینم که اوضاع خوبی ندارم، یعنی از نظر تنفسی اینا به مشکل میخورم. ҳаво дар Теҳрон ба ҳадди олуда аст ки дигар кӯҳои атрофи он дида намешаванд. дар видеои хабаргузории Reuters ҳам ин аҳволро дидан мумкин аст. راستش بگم که افتضاحه. شما که پنجره باز کنی بوی دود میزنه زیر دماغت. کوه که نمیبینی، فقط یه پرده سیاه غلیظ میبینی که روزتو شروع میکنی. والا الان که دیگه عملا نخه، یعنی نمیشه کوه رو دید و خیلی وقتا فاصله های خیلی نزدیکتر رو هم نمیشه دید. با توجه به این وضعیت نامناسب فکر میکنم خیلی سریع باید چاره‌ای اندیشیده بشه و این مشکل برطرف بشه. ماشین‌های زیاد، صنعت کهنه فرسوده، بی‌نظارتی و خشکسالی امسال آلودگی هوا نه تنها در تهران بلکه دیگر مناطق ایران را نظر به گذشته بدتر کرده است. آلودگی هوا از جدی‌ترین مشکلات است که بسیار از کشورهای جهان هم با آن روبرو می‌شوند، اما در ایران این مسئله به سطح یک بحران انسانی رسیده است. علیرضا رئیسی معاون وزیر تندرستی ایران بر رسانه‌های این کشور گفته است حجم خساراتی که بنابر مرگ‌های وابسته به آلودگی هوا به اقتصاد کشور رسیده است 17 میلیارد دلار را تشکیل می‌دهد. با قول او سال گذشته تقریباً 60,000 نفر به سبب بیماری‌های فوتیدند که از آلودگی هوا یا بدتر شدند و یا خود آلودگی این مردم را کشته است. دوستان مهربان، با همین مطلب برنامه امروزی اخباری آزادی را خلاصه میکنیم. تشکر به یکایک شما برای همراهی. خبر و گزارش از این بیشتر شما میتوانید در سامانه azadi.org پیدا کنید. همچنین دیگر مطلب های ما در سامانه های اجتماعی هم نشر میشوند که دسترسی شما است. فراموش نکنید فردا با خبر گزارش های نو به استودیو برمیگردیم. خود را احتیاط کنید و خدا نگهبانتون.